وري ڌمڪيون ٿو ڏيان ڇو تيرا بند ڪري ماريان تون بند ڪري نه ٻڌا او ڇڏ نڀاڳا هل هاڻي هل گهڻا تان پوئتي ٿي مان پوئتي ٿي ڇو ڇا ٿيو آ ڇو چتو ٿيو آ هت مر ها مر گهڻا ڇا ٿو ڪري مال کاڌو آ تان حرام کائي کائي تان تباهي ڪري ويٺا ڇوڙي او نڀاڳا ڇا هي ڪير آ ڪنهن کي وٺي آيو آ ڏيکار ته سهي مونکي منهن ته ڏيکار اهو ڊوائيس وارو جنهن تنهنجا 6000 روپيا ڪٽيا مان نڀاڳو آ ڪو وڏو ادا مٿي ٿي سڌو ٿي سڌو ٿي سڌو ٿي نڀاڳا پئسا بند ڪرائيندي ها منهنجا ڦٿڙي مٿي وارو ڏنڊو ايندئي مان ٻڌايائين پيو ٿو. هيڏي ٿي ڇا جي لاء ڇا جي لاء پڪڙي آيو آ هن کي. 6000 تنهنجا ڪيئن ڪٽيا مان ٻڌاء ڊوائيس وارا. ابا جي ڪٽيا آهي ته پوء چيو هوم سجاد کي ان هنياس ٻه ٽي پادر بس هي ڳالهه ختم ٿي وئي نه. پادر هن جو مان سر کڻندس پادر ڇو ڪٽيئي ٻڌاء. هي ڊوائيس اسان وٺون ٿا پيا لکين روپيا خرچ ڪيون ٿا ان ۾ لک جمع ڪرايون ٿا جي اسان پنج سو هزار ڪٽي او ڇڏيس گهٽو نه ڏيس گهٽو نه ڏيس تون منهنجا پئسا ئي هڪ پاڻ ڪمائي نه چنڊو نڀاڳو اهي تيرهن هزار به بند ڪرائيندي. اما هي حرام خورين هي غريبن مسڪينن جا پئسا جيڪي کائن پيا ٿا هنن کي ڏنڊو ڏيڻ کپي تون مون کي ڇڏ ٽينشن نه ڪر اگر مان جيل هليو ويس نه ههڙا ٻه ٽي ماري ته تون مون کي ضمانت ابا هي ناهي اهو هي ناهي اهو ٻيو هيو. تنهنجا پئسا بند ٿيندا. وري ڌمڪيون ٿو ڏي ڙي وري ڌمڪيون ٿو ڏيان ڇو تيرا بند ڪري ماريان تون بند ڪري نه ٻڌا او ڇڏ نڀاڳا نڀاڳا سڄي ڳوٺ جا بند ڪرائيندي سڄي ڳوٺ جا جيڪي بيواهون آهن بند ڪرائيندي ادا اٿ اٿ توکي مان ڇڏي اچان اٿي ادو وري ڇا جو جيڪي پئسا اسان وارا کائي ويٺو وري ادو او تي خيال ڪندو آ مونکي پاڻي ٻاڻي پياريندو آ ويچارو مونکي ٽيم سان ڏئي ڇڏيندو آ امان ڏس منهنجي ڳالهه ٻڌ بيواهه يتيم جيڪي آهن ويچاريون سڄو سڄو ٻه ٻه ٽي ٽي مهينا انتظار ڪن پئسن جي لاء وري هي پئسا ان ٽم ۾ ڪٽي ويهي ٿا رهن ڇو؟ ادا هن جي پڦي آهي نه اها جيڪا ٿلهي ايندي آهي نسرين انهي چوريو اٿس تون بس مان سان صحيح هلندو آهي نه هوء چيس ٿي مان ٽڪو ئي نه ڏيان. تون ته گهر آئي آهين چئي پئي ته 6000 ڊوائيس وارا ڪٽي آ. اهي ڪنهن کان وتا هئم اڌارا توسان ڪوڙ ڳالهايم تون هن کي پڪڙي آيو آهين. بس ڪئي پئي خبر هاڻي سڄي. ڪنهن کان اڌارا وتا هئم نه تون آهين نه نڀاڳو چٽينگ چوندو آهين ڏي مانکي ڏي منهنجي پوري تي. ۽ ٻين ماڻهن جا ٻيا ٻيا نه آهن ٻيون جيڪي نياڻيون يا ٻيون ويچاريون عورتون جيڪي آهن اهي بيواهون جيڪي آهن انهن جا پئسا جو ڪٽيندو آهي. ڪٽين ٿا ته ڀلا هي ڪاڏي وڃن هي ڪاڏي هن کي به پيٽ لڳل آهي ڀلا ڪنهن کي نه ملندا ها تڏهن به ته صحيح هو نه هاڻي جي ملن ٿا ٻه ٽي. هي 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 ملن ٿا هي ڏس نه ڪري حرام کائي کائي چهري جي رونق ڏسي نه هي حال منهن ئي ڦري ويو اٿن. اسان جي مزدوري آ سڄو ڏينهن صبح کان اچون ٿا رات تائين ويٺا آهيون سيڙهي آ ڊوائيس پئسن جي ورتل آ لک روپيا ان ۾ جمع ڪرايون ٿا اسان جو پنج سو حق ناهي. ڇا تاڳاريون ٿو کڻي مٽي جي ٽرالي ڀريندو هئين. تون ته ڏي ماڻهن کي پئسا ڪڍي. نڀاڳا ڪنهن جاء جا ان ويچاري جو منهن ئي چٻو ٿي ويو آ الائي ٽرامي جو منهن اٿس الائي ڇا جو بالٽيء جهڙو ويچاري جو منهن آ ڏس ته سهين پوء با. ايڏي سهولت ڪري ڏني آهي توهان کي پوء به اسان سان اها حالت ۽ ڊوائيس وارو ان پڦيء جي ڪري نڀاڳي ڪيو آ تون وڃ. وري ڌمڪي ٿو ڏي ڇو با پئسا تو کاڌا نه. ڪهڙا لک کاوان ٿو اهي پنج سؤ روپيا آهن مزدوري آ اسان جي حق آ سيڙيا ويٺا آهيون. سؤ ٻه سؤ ٽي سؤ پنج سؤ ڪٽيو مسئلو ناهي ڇهه ڇهه هزار ست ست هزار ويچارن کان ڪٽيو پئسا ڇو. اڙي ڪنهن ڪٽيا آهن پئسا ڇهه هزار پوء ٻڌي ڇا ٿو قرض ورتا منهنجا آهن پئسا نه ڪٽيندو آ پڦين جا ڪٽيا آهن اهو به جهليو هومانس ها باقي جيڪي هروڀرو وانديون واٺيون وڃي ويهي ٿيون رهن صبح کان وٺي شام تائين هروڀرو جيڪو آ پاسا ٿيون وتن هڻنديون هنن کي. اما هنن کي به سرڪار ڏيندي آهي نه هن غريبن ڪهڙو ڏوهه ڪيو آهي جو ههڙا ههڙا ظالم جيڪي آهن انهن کان جيڪو سو رهڙي پٽي تباهه ڪري وري ست اٺ هزار هٿن ۾ ڏيئي ويچاري اڻپڙهه آهن اڻپڙهن کي ڏيئي ٿيو ڇڏن ته وڃو. ماين جو به ڏوهه آهي ماين جو به ڏوهه آهي تون غير تون آ تون وڃي ويهه. هي مون کي اغوا ڪري آيو آ، مان کي ڏنڊا هنيا اٿئين، هي گهٽا ڏنا اٿئين. ها تون ٿاڻو به کليل اٿئي ٺيڪ آ جتي جتي تون پئسا کارائين ٿو مون کي خبر آ هي ڊوائيز وارن جا پئسا تون کارائين ٿو اها به مون کي خبر اٿئي. مري پوي ويچارو سهڪي ٿو پيو ڏس ته ڀائي سهي. تون ايندي آ مان توکي اتي عزت ڏيندو هي آهيان. مان کي عزت سڀ کان ڏيندو آ پهريون پياريندو آ. چانهه پياريندو آ مان کي خيال ڪندو آ منهنجو. ۽ چانهه پياري جيڪي ڏوڪڙ ڪٽي ٿو وڃي اهو. ڪونه منهنجا ڪٽيا اٿئي. منهنجا پنج سؤ کان وڌيڪ ڪڏهن به نه ڪٽيا اٿئي. هي هو نه جيڪو ڊوائيس گهر کڻي آيو. مينهن برسات ۾ نه پئي نڪري سگهيا جڏهن ڌڪ لڳو. هي ويچارو گهر ڊوائيس کڻي آيو هو. منهنجون چڱايون ڇٽيون. پنهنجي لالچ ۾ هي اسان جي لاء هن هن جو ڪو هان پاٽو هو. هن ڏٺو ته مان به ڏهاڙي هڻان برسات ۾ ست اٺ هزار ڪٽيندس. گهڻا ڪٽيا اٿس ان ڏينهن. ڀائي تان گهڻي ڪئي آ مان سان. هي جيڪو تنهنجو ڇوڪرو آ ني مان سان گهڻي ڪئي تئين. اڄ کان اڳنا تنهنجو هي تنهنجو جيڪو سڄو ڳوٺ آ، توهان بينظير جي پئسن کان ختم، ڪٽجي ويو، جيستائين مان جيئرو آهيان، سڪندا رهندؤ پئسن لاء توهان کي رپيو ڪونه ملندو. اگر مان مان يڪو مري ويم. ڇوڪري کي جهليان ٿي، يڪو ڇوڪري کي جهليان ٿي ته نه ڪريس نه ڳالهائي، تو 6000 منهنجا ڪٽيا نه، ڪٽجي ويا، مان چيو خير آ 7000 مليا نه. او او سڙيل ڪالا، تون اسان جا پئسا کٽيندين؟ هاڻي ڏسجانء جيستائين هي شخص جيئرو آ، او هن حد ۾ آيا، توهان جي ڳوٺ جا پئسا ختم ختم ختم. پوء توکي مرڻو پوندو، مجبورن توکي ماري مان جيل هليو ويندس، توکي ماريندس مان ٽي سال چار سال جيل ڪاٽيندس، پر توکي ماريندس جيڪڏهن منهنجي امان جا پئسا تو ڪٽيا ٻيهر ته ٺيڪ آ. پئسا ڪٽيا، پئسا ڪٽجي ويا بس اڄ کان پوء روپيو به نه ملندو بس وتندو ساڳو ئي ڪاغذ چٻاڙي ٿي، ٻيو هاڻي ڇا ٿيندو، نه تون ڪمائيندو آن، اهي ملندا ها ٻئي مهيني ٽئين مهيني ملن پيا نه. اهو ملن پيا ٿا جيڪي اهو پئسا ڪٽن ٿا تان حقن جي باري ۾ ڳالهائڻ ڇو نه ٿا ڏيو تان جهڙيون امائون آهن جيڪي اولادن کي ڇڏن نه ٿا ته عقل لاء ابا ڳالهايو. جيڪي سي ملن پيا نه 7000 جيڪڏهن 6000 ڪٽجي ويا ته ڇا ٿي پيو. انهن ڳالهين تي ته اسان پوئتي آهيون ته جيڪو ملي پئي ٿو بس گاڏو هلي گاڏو هلي گاڏو هلي اهو نه ٿا ڏسون ته اسان جو حق وڃي پئي ٿو ناجائزي اسان جا حق ڪٽن ٿا. اهو اتي چڱو مڙس ٿي مروان اهو چڱو مڙس ٿي اهو سڀني جا بند ڪرائيندي سڄي ڳوٺ جا. جيڪو به غريبن سان مسڪينن سان ٺڳي ڪري کائيندو اهو چڱو مڙس ناهي اهو ڏوهاري آ انهي سان مان وڙهندس ڳالهه ٿي سڌي ڀلي پوء جيل هليو وڃان ته هليو وڃان صحيح آ نه بيواهن يتيمن جا پئسا جيڪو ڪٽيندو ناجائزي ڪندو ڀلي چڱو مڙس ئي هجي ان سان مان به جهيڙو ڪندس. ها تون جهيڙا ڪر هاڻي ته مان ئي بيواهه جا پئسا ويا هليا هل. هل چوانء ٿي. تنهنجا پئسا جيستائين مان جيئرو آهيان نه ويندا. ڪير ڏيندو پئسا هاڻي؟ اهو جيڪو پوڙهو آهي ان جو لاشو پيو هوندي اگر تنهنجو هڪڙو روپيو به بند ٿيو آهي ٺيڪ آهي مان وڃانس ٿو مارڻ وڃانس ٿو تون بس پوليس کي اطلاع ڪري ڇڏ ايمبولنس تي کڻي وڃنس ٺيڪ آهي. ها ها تون ايڏو مڙس ماڻهو آن. هي لٺ ڏي مون کي لٺ ڏي. ٻليء جو ٻچو ڪڏهن ماريس لٺون ته توکي دٻيندس مان لٺيون ته توکي دٻيندس ڪا. ٻليء جو ٻچو نه ماريو اٿئي وري چئي ٿو ته جيڪو آ. مان جو سڄي علائقي ۾ غيرت آ يقين ڪرين هر ماڻهو لهرائي ها پر تون مون کي ڪتي واري حالت ڪري ڇڏي آ منهنجي جيڪا غيرت منهنجو داٻو سڀ ڪجهه تون وڃائي ويٺي آن. غيرت هجئي ها نه ته ڪمائين ها تون ڪمائين ها ته مان چوان ها هي پٽ منهنجو غيرتي آ. اڙي مان اهو حقن لاء وڙهان پيو ٿو اهو ناجائزيون غريب مسڪينن يتيمن سان ناجائزيون پيا ٿا ڪن اهو به ته جهيڙو آ نه اهو حق لاء جهيڙو آ ڇا ٿيو اٿئي. توهان چوندا هو مرو جيئن ڪيو جيڪو رستو هلي ٿو گاڏو هلي ٿو هلي بس پوء ته سائين اسان جا صاحب آهن نه اسان سان کلي ڳالهائن ٿا ڀلي پوء 10000 ڪٽن 20000 او نڀاڳا چوندا آهن هلنديء کي هلائجي هلنديء کي هلائجي تون ههڙا ڪري مان کي ذليل ڪيو ٿي نه ڇڏينديمانء.